سوات دے غیور مزدورو، السلام علیکم۔ مہنگائی دے حالات ہن جو حالات کوں بہتر کئیں کرݨے؟ مہنگائی دے حالات ہن جو حالات کوں بہتر کئیں کرݨے؟ انصاف تاں کرݨا کہیں کائنی، اتھاں ظلم ہی کرݨے جئیں کرݨے۔ ساݙے ملک دے حاکم کیا سوچے؟ کیا ملک دے حق ہمسائیں کرݨے؟ کیتے وعدے ہن کنٹینر تے، ہر وعدہ پورا تئیں کرݨے۔ امیر دی سیاست ݙیکھو سہی، کر ساݙے حال تباہ ڳئی اے۔ مزدور دے بکھے ٻالیں دا گھن غربت ݙیکھو ساہ ڳئی اے۔ ساݙے ملک اچ غربت ودھ ڳئی اے، بھل نویں نسل رہ ڳئی اے۔ ہݨ آپ سیاست کرݨی اے، تھی ملک اچ رات سیاہ ڳئی اے۔ اور مزدوریں کٹھا تھیوݨا ہے، ہے باغی ذہن دی ضد تھیسن، سردار ایوان اچ نہ رہسن، مزدور جݙاں متحد تھیسن۔